السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا مولانا മുഹമ്മദ്. അൽഹംദുലില്ലാ. അള്ളാഹുവിന്റെ വലിയ നിഅമത്ത് കൊണ്ട് നാമൊക്കെ പരിശുദ്ധമായ റമദാൻ 17-ാം രാവിലേക്ക് ചേരാൻ പോവുകയാണ്. ഇന്നത്തെ രാവിന് ലൈലത്തുൽ ഖദറിന്റെ രാവിന്റെ പോരിശ കിട്ടുമെന്ന് ഹബീബ് പറഞ്ഞിട്ടുണ്ട് സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. മാത്രമല്ല, ഇന്ന് മഹാന്മാരായ അസ്ഹാബുൽ ബദീൻ അസ്മാഉകൾ ഒട്ടനവധി സ്വാലിഹീൻ ഇന്ന് ജീവിച്ചിരിക്കുന്ന മുഴുവൻ ഔലിയാക്കളും സൂഫിയാക്കളും ഇന്ന് ഓതുന്നത് അള്ളാഹുവിന്റെ മഹാന്മാരുടെ അസ്മാഉകളാണ്. ആ മഹാന്മാരുടെ അസ്മാഉകൾ ഇന്ന് നമ്മൾ ചൊല്ലാൻ പോവാ. ഈ ഒരു നേരത്ത്, പ്രഗത്ഭമായ നേരത്ത് എൻ്റെ കൂടെ എല്ലാവരും ചൊല്ലാം. നമ്മുടെ എന്ത് മുറാദാണ് കൽബിലുള്ളത്, എന്ത് രോഗമാണ് നമുക്കുള്ളത്, എത്ര കടാണുള്ളത്, അത് കരുത പഠിച്ചവനെ ഈ അസ്മാകളുടെ ഞാൻ ചൊല്ലാൻ പോവാ. അതിൻ്റെ ബറക്കത്തുകൊണ്ട് ആ പ്രയാസം നീ നീക്കണം, അല്ലെങ്കിൽ ആ കാര്യം എനിക്ക് നേടിത്തരണം, എനിക്കത് നീ ചേർത്തി തരണം എന്നുള്ള നിയ്യത്തുകൾ വെക്കാവുന്നതാണ്. രോഗികളുണ്ടെങ്കിൽ ഇത് ചൊല്ലിക്കഴിഞ്ഞ് ശരീരത്തിലേക്ക് ഊതാം, തീർച്ചയായും ശിഫ ഉറപ്പാണ്. പിന്നെ ബദരീങ്ങളുടെ പേരിൽ ഒരു യാസീൻ നമ്മുടെ മരിച്ചുപോയവരെ എല്ലാവരെയും കരുതിക്കൊണ്ട് നമുക്ക് പാരായണം ചെയ്യാം. ഇൻഷാ അല്ലാഹ് ആ ഒരു മജ്ലിസാണ് ഉദ്ദേശിക്കുന്നത്. എല്ലാവരും എൻ്റെ കൂടെ ചൊല്ല. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. അല്ലാഹുമ്മ സ്വല്ലി അലാ സയ്യിദിനാ മുഹമ്മദിൻ വഅലാ ആലി സയ്യിദിനാ വമൗലാനാ മുഹമ്മദ്. اللهم إني أسألك وأتوسل إليك بحبيبك ونبيك سيدنا ومولانا محمد صلى الله عليه وسلم وسيدنا أبي بكر الصديق رضي الله عنه وسيدنا عمر بن الخطاب رضي الله عنه وسيدنا عثمان بن عفان رضي الله عنه وسيدنا علي بن أبي طالب رضي الله عنه وسيدنا طلحة بن عبيد الله رضي الله عنه وسيدنا زبير بن العوام رضي الله عنه وسيدنا سعد بن أبي وقاص رضي الله عنه وسيدنا سعد بن زيد رضي الله عنه وسيدنا عبد الرحمن بن عوف رضي الله عنه وسيدنا أبي عبيدة بن جراح رضي الله عنه وسيدنا أبي رضي الله عنه وسيدنا أخنس رضي الله عنه وسيدنا أرقم رضي الله عنه وسيدنا أسعد رضي الله عنه وسيدنا أنس رضي الله عنه وسيدنا أنسة رضي الله عنه وسيدنا أنيس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا أوس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا إياس رضي الله عنه وسيدنا بجير رضي الله عنه وسيدنا بحات رضي الله عنه وسيدنا براء رضي الله عنه وسيدنا بسبسة رضي الله عنه وسيدنا بسر رضي الله عنه وسيدنا بشير رضي الله عنه وسيدنا بلال رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا تميم رضي الله عنه وسيدنا ثابت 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 رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثعلبة رضي الله عنه وسيدنا ثقف رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جابر رضي الله عنه وسيدنا جبار رضي الله عنه وسيدنا جبر رضي الله عنه وسيدنا جبير رضي الله عنه وسيدنا حارث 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 رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حارثة رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حاطب رضي الله عنه وسيدنا حباب رضي الله عنه وسيدنا حبيب رضي الله عنه وسيدنا حرام رضي الله عنه وسيدنا حريث رضي الله عنه وسيدنا حسين رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا حمزة رضي الله عنه وسيدنا خارجة رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خالد رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خباب رضي الله عنه وسيدنا خبيب رضي الله عنه وسيدنا خداش رضي الله عنه وسيدنا خراش رضي الله عنه وسيدنا خريم رضي الله عنه
وسيدنا خلاد رضي الله عنه وسيدنا خلاد رضي الله عنه وسيدنا خلاد رضي الله عنه وسيدنا خلاد رضي الله عنه وسيدنا خليد رضي الله عنه وسيدنا خليفة رضي الله عنه وسيدنا خنيس رضي الله عنه وسيدنا خوات رضي الله عنه وسيدنا خولي رضي الله عنه وسيدنا دكوان رضي الله عنه وسيدنا ذي الشمالين رضي الله عنه وسيدنا راشد رضي الله عنه وسيدنا رافع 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 رضي الله عنه وسيدنا ربعي رضي الله عنه وسيدنا ربيع رضي الله عنه وسيدنا ربيعة رضي الله عنه وسيدنا رخيلة رضي الله عنه وسيدنا رفاعة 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 رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زياد رضي الله عنه وسيدنا زيد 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 رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سالم رضي الله عنه وسيدنا سائب رضي الله عنه وسيدنا صبرة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سراقة رضي الله عنه وسيدنا سعد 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 رضي الله عنه وسيدنا سعيد رضي الله عنه وسيدنا سفيان رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سلمة رضي الله عنه وسيدنا سليط رضي الله عنه وسيدنا سليم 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 رضي الله عنه وسيدنا سماك رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سنان رضي الله عنه وسيدنا سهل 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 رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سهيل رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا سواد رضي الله عنه وسيدنا صويبط رضي الله عنه وسيدنا شجاع رضي الله عنه وسيدنا شريك رضي الله عنه وسيدنا شماس رضي الله عنه وسيدنا سبيح رضي الله عنه وسيدنا صفوان رضي الله عنه وسيدنا صيفي رضي الله عنه وسيدنا صهيب رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا ضحاك رضي الله عنه وسيدنا لمرة رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طفيل رضي الله عنه وسيدنا طليب رضي الله عنه وسيدنا لهير بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا عاصم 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 رضي الله عنه وسيدنا عاقل رضي الله عنه وسيدنا عامر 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 رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عباد رضي الله عنه وسيدنا عبادة رضي الله عنه وسيدنا عبد الله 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 رضي الله عنه
وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الله رضي الله عنه وسيدنا عبد الرحمن رضي الله عنه وسيدنا عبد الرب رضي الله عنه وسيدنا عبدة رضي الله عنه وسيدنا عبس رضي الله عنه وسيدنا عائذ رضي الله عنه وسيدنا عبيد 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 رضي الله عنه وسيدنا عبيدة رضي الله عنه وسيدنا عتبان رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عتبة رضي الله عنه وسيدنا عثمان رضي الله عنه وسيدنا عجلان رضي الله عنه وسيدنا عدي رضي الله عنه وسيدنا عصمة رضي الله عنه وسيدنا عصيمة رضي الله عنه وسيدنا عطية رضي الله عنه وسيدنا عقبة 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 رضي الله عنه وسيدنا عكاشة رضي الله عنه وسيدنا عمار رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمارة رضي الله عنه وسيدنا عمرو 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 رضي الله عنه وسيدنا عمير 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 رضي الله عنه وسيدنا عوف رضي الله عنه وسيدنا عويم رضي الله عنه وسيدنا عياض رضي الله عنه وسيدنا غنام رضي الله عنه وسيدنا فاكه رضي الله عنه وسيدنا فروة رضي الله عنه وسيدنا قتادة رضي الله عنه وسيدنا قدامة رضي الله عنه وسيدنا قطبة رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا قيس رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا كعب رضي الله عنه وسيدنا لبدة رضي الله عنه وسيدنا مالك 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 رضي الله عنه وسيدنا مبشر رضي الله عنه وسيدنا مجذر رضي الله عنه وسيدنا محرر رضي الله عنه وسيدنا محرز رضي الله عنه وسيدنا محمد رضي الله عنه وسيدنا مدلاج رضي الله عنه وسيدنا مرثد رضي الله عنه وسيدنا مستح رضي الله عنه وسيدنا مسعود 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 رضي الله عنه وسيدنا مصعب رضي الله عنه وسيدنا مظهر بن رافع بن عدي رضي الله عنه وسيدنا معاذ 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 رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معبد رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معتب رضي الله عنه وسيدنا معقل رضي الله عنه وسيدنا معمر رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معن رضي الله عنه وسيدنا معوذ رضي الله عنه وسيدنا معوذ رضي الله عنه وسيدنا مقداد رضي الله عنه وسيدنا مليل رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا منذر رضي الله عنه وسيدنا محجع رضي الله عنه وسيدنا نضر رضي الله عنه
وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعمان رضي الله عنه وسيدنا نعيمان رضي الله عنه وسيدنا نوفل رضي الله عنه وسيدنا هانئ رضي الله عنه وسيدنا هبيل رضي الله عنه وسيدنا هلال رضي الله عنه وسيدنا واقد رضي الله عنه وسيدنا ودقة رضي الله عنه وسيدنا وديعة رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا وهب رضي الله عنه وسيدنا يزيد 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 رضي الله عنه وسيدنا أبي أيوب رضي الله عنه وسيدنا أبي الأعور رضي الله عنه وسيدنا أبي حبة رضي الله عنه وسيدنا أبي حنة رضي الله عنه وسيدنا أبي حبيب رضي الله عنه وسيدنا أبي حذيفة رضي الله عنه وسيدنا أبي حسن رضي الله عنه وسيدنا أبي خارجة رضي الله عنه وسيدنا أبي خلاد رضي الله عنه وسيدنا أبي خزيمة رضي الله عنه وسيدنا أبي داود رضي الله عنه وسيدنا أبي دجانة رضي الله عنه وسيدنا أبي سبرة رضي الله عنه وسيدنا أبي صليط رضي الله عنه وسيدنا أبي سلمة رضي الله عنه وسيدنا أبي سنان رضي الله عنه وسيدنا أبي شيخ رضي الله عنه وسيدنا أبي سرمة رضي الله عنه وسيدنا أبي ضياح رضي الله عنه وسيدنا أبي طلحة رضي الله عنه وسيدنا أبي عقيل رضي الله عنه وسيدنا أبي قتادة رضي الله عنه وسيدنا أبي قيس رضي الله عنه وسيدنا أبي كبسة رضي الله عنه وسيدنا أبي لبابة رضي الله عنه وسيدنا أبي مخشي رضي الله عنه وسيدنا أبي مرثد رضي الله عنه وسيدنا أبي مسعود رضي الله عنه وسيدنا أبي مليل رضي الله عنه وسيدنا أبي الهيثم رضي الله عنه وسيدنا أبي اليسر رضي الله عنه وبسائر الصحابة أجمعين رضوان الله تعالى عنهم أن تحفظنا من جميع البلايا والسرور وأن تورثنا بقضاء حاجاتنا الفرح والسرور وأن تجعلنا من عبادك الصالحين يوم القضاء والنشور وصلى الله على سيدنا محمد وآله وصحبه وسلم كلما ذكره الذاكرون وغفل عن ذكره الغافلون والحمد لله رب العالمين. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. ഇനി അൽഹംദുലില്ലാഹ് ഒരു യാസീൻ ബദീങ്ങളുടെ പേരിൽ നിയ്യത്ത് ചെയ്യുക. നമ്മുടെ മരിച്ചുപോയ കാരണവന്മാർ ഉസ്താദന്മാർ അവരെ കൂടെ കരുതുക, കൽബിലുണ്ടാവുക. എന്നിട്ട് ഫാത്തിഹ എൻ്റെ കൂടെ എല്ലാവരും. وإلى حضرة نبينا نبي الرحمة مصطفى محمد صلى الله عليه وسلم وإلى حضرات أصحاب البدريين رضي الله عنه. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين على صراط مستقيم. تنزيل العزيز الرحيم لتنذر قوما ما أنذر آباؤهم فهم غافلون. لقد حق القول على
أكثرهم فهم لا يؤمنون إنا جعلنا في أعناقهم أغلالا فهي إلى الأذقان فهم مقمحون وجعلنا من بين أيديهم سدا ومن خلفهم سدا فأغشيناهم فهم لا يبصرون وسواء عليهم أأنذرتهم أم لم تنذرهم لا يؤمنون إنما تنذر من اتبع الذكر وخشي الرحمن بالغيب فبشره بمغفرة وأجر كريم إنا نحن نحيي الموتى ونكتب ما قدموا وآثارهم وكل شيء أحصيناه في إمام مبين واضرب لهم مثلا أصحاب القرية إذ جاءها المرسلون إذ أرسلنا إليهم اثنين فكذبوهما فعززنا بثالث فقالوا إنا إليكم مرسلون قالوا ما أنتم إلا بشر مثلنا وما أنزل الرحمن من شيء إن أنتم إلا تكذبون قالوا ربنا يعلم إنا إليكم لمرسلون وما علينا إلا البلاغ المبين قالوا إنا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم وليمسنكم منا عذاب أليم قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون وجاء من أقصى المدينة رجل يسعى قال يا قوم اتبعوا المرسلين اتبعوا من لا يسألكم نجرا وهم مهتدون وما لي لا أعبد الذي فطرني وإليه ترجعون أأتخذ من دونه آلهة إن يردني الرحمن بضر لا تغني عني شفاعتهم شيئا ولا ينقذون إني إذا لفي ضلال مبين إني آمنت بربكم فاسمعون قيل ادخل الجنة قال يا ليت قومي يعلمون بما غفر لي ربي وجعلني من المكرمين وما أنزلنا على قومه من بعده من جند من السماء وما كنا منزلين إن كانت إلا صيحة واحدة فإذا هم خامدون يا حسرة على العباد ما يأتيهم من رسول إلا كانوا به يستهزئون ألم يروا كم أهلكنا قبلهم من القرون أنهم إليهم لا يرجعون وإن كل لما جميع لدينا محضرون وآية لهم الأرض الميتة وحييناها وأخرجنا منها حبا فمنه يأكلون
وجعلنا فيها جنات من نخيل وعناب وفجرنا فيها من العيون ليأكلوا من ثمره وما عملته أيديهم أفلا يشكرون سبحان الذي خلق الأزواج كلها مما تنبت الأرض ومن أنفسهم ومما لا يعلمون وآية لهم الليل نسلخ منه النهار فإذا هم مظلمون والشمس تجري لمستقر لها ذلك تقدير العزيز العليم والقمر قدرناه منازل حتى عاد كالعرجون القديم لا الشمس ينبغي لها أن تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون وآية لهم أنا حملنا ذريتهم في الفلك المشحون وخلقنا لهم من مثله ما يركبون وإن نشأ نغرقهم فلا صريخ لهم ولا هم ينقذون إلا رحمة منا ومتاعا إلى حين وإذا قيل لهم اتقوا ما بين أيديكم وما خلفكم لعلكم ترحمون وما تأتيهم من آية من آيات ربهم إلا كانوا عنها معرضين وإذا قيل لهم أنفقوا مما رزقكم الله قال الذين كفروا للذين آمنوا أنطعم من لو يشاء الله أطعمه إن أنتم إلا في ضلال مبين ويقولون متى هذا الوعد إن كنتم صادقين ما ينظرون إلا صيحة واحدة تأخذهم وهم يخصمون فلا يستطيعون توصية ولا إلى أهلهم يرجعون ونفخ في الصور فإذا هم من الأجداث إلى ربهم ينسلون قالوا يا ويلنا من بعثنا من مرقدنا هذا ما وعد الرحمن وصدق المرسلون إن كانت إلا صيحة واحدة فإذا هم جميع لدينا محضرون فاليوم لا تظلم نفس شيئا ولا تجزون إلا ما كنتم تعملون إن أصحاب الجنة اليوم في شغل فاكهون هم وأزواجهم في ظلال على الأرائك متكئون لهم فيها فاكهة ولهم ما يدعون سلام قولا من رب رحيم وامتازوا اليوم أيها المجرمون ألم نعهد إليكم يا بني آدم ألا تعبدوا الشيطان إنه لكم عدو مبين وأن اعبدوني هذا صراط مستقيم ولقد أضل منكم جبلا كثيرا أفلم تكونوا تعقلون هذه جهنم التي كنتم توعدون
اصلوها اليوم بما كنتم تكفرون اليوم نختم على أفواههم وتكلمنا أيديهم وتشهد أرجلهم بما كانوا يكسبون ولو نشاء لطمسنا على أعينهم فاستبقوا الصراط فأنى يبصرون ولو نشاء لمسخناهم على مكانتهم فما استطاعوا مضيا ولا يرجعون ومن نعمره ننكسه في الخلق أفلا يعقلون وما علمناه الشعر وما ينبغي له إن هو إلا ذكر وقرآن مبين لينذر من كان حيا ويحق القول على الكافرين أولم يروا أنا خلقنا لهم مما عملت أيدينا أنعاما فهم لها مالكون وذللناها لهم فمنها ركوبهم ومنها يأكلون ولهم فيها منافع ومشارب وفلا يشكرون واتخذوا من دون الله آلهة لعلهم ينصرون لا يستطيعون نصرهم وهم لهم جند محضرون فلا يحزنك قولهم إنا نعلم ما يسرون وما يعلنون أولم ير الإنسان أنا خلقناه من نطفة فإذا هو خصيم مبين وضرب لنا مثلا ونسي خلقه قال من يحيي العظام وهي رميم قل يحييها الذي أنساها أول مرة وهو بكل خلق عليم الذي جعل لكم من الشجر الأخضر نارا فإذا أنتم منه توقدون أوليس الذي خلق السماوات والأرض بقادر على أن يخلق مثلهم بلى وهو الخلاق العليم إنما أمره إذا أراد شيئا أن يقول له كن فيكون فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون صدق الله مولانا العظيم.